ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خىتاي زۇلۇمى ئاستىدىكى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدىن ئامان قالغان مېھرىگۈل تۇرسۇن بىلەن ئۇرۇق-تۇغقانلىرى لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى روبېرت پاللاندىنو بۇ ھەقتىكى يېزىقچە باياناتىدا، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدىن ئامان قالغان مېھرىگۈل تۇرسۇن بىلەن ئۇرۇق-تۇغقانلىرى لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىرىدىن گۈلچېھرە خوجا، فىرقات جاۋدات ۋە ئاراپات ئەركىن بىلەن كۆرۈشكەنلىكىنى بىلدۈردى. باياناتتا، بىز خىتاي ھۆكۈمىتىنى بۇ شەخسلەرنىڭ ئائىلە ئەزالىرىنى ۋە باشقا خالىغانچە تۇتقۇن قىلىنىپ لاگېرلارغا قامالغان بارلىق كىشىلەرنى دەرھال قويۇپ بېرىشكە چاقىرىمىز، دېيىلدى. خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى دىڭ لى، ئاساسلىق نىشانىمىزدىن بىرى خىتاينىڭ تۈركىيەدىكى مەبلىغىنى 2021-يىلدا 6 مىلياردقا يەتكۈزۈش، دېدى. دىڭ لى يەنە يېقىنقى بىر قانچە يىلدا خىتاي شىركەتلىرىنىڭ تۈركىيەدىكى ئۇل ئەسلىھە ساھەسىگە مۇھىم مەبلەغلەرنى سالغانلىقىنى ئېيتتى. خىتايدا بىر ساقچىخانا قولدا ياسىغان پارتلىغۇچى ماددىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ۋەقەدە ئۈچ كىشىنىڭ يارىلانغانلىقى، ھۇجۇمچىنىڭ بولسا ئۆلتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. خىتاينىڭ لياۋ ئۆلكىسى شىنياڭ شەھىرىدىكى بىر قاتناش ساقچىخانىسى ھۇجۇمغا ئۇچرىدى. ھۇجۇمنىڭ ئالدى بىلەن ساقچىخانىغا ئوت قويۇلغانلىقى، ئارقىدىن پارتلىغۇچى ماددىنى پارتلاتقانلىقى بىلدۈرۈلدى. خىتاي دائىرىلىرىنىڭ ۋەقەنى مەخپىي تۇتۇشقا تىرىشىۋاتقانلىقى مەلۇم. روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن روسىيە بىلەن قىرغىزىستان ئارىسىدا ھەربىي ۋە ھەربىي تېخنىكا ساھەلىرىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىش ھەققىدە كېلىشتۇق، دېدى. پۇتىن بىلەن قىرغىزىستان پىرېزىدېنتى جىنبېكوۋ پايتەخت بىشكەكتىكى رەئىسلىك سارىيىدا كۆرۈشتى. ئىككى رەھبەرنىڭ كۆرۈشۈشىدىن كېيىن ئۆتكۈزۈلگەن ھەيئەتلەر ئارا سۆھبەتنىڭ ئاخباراتقا ئوچۇق قىسمىدا سۆز قىلغان جىنبېكوۋ، روسىيەنىڭ يېقىن، ئىشەنچلىك ئىتتىپاقداش، مۇھىم ۋە ئۇزۇن مەزگىللىك ئىستراتېگىيەلىك شېرىك ئىكەنلىكىنى ئېيتتى. ۋېنېزۇېلادا ئۆزىنى ۋاقىتلىق پىرېزىدېنت دەپ ئېلان قىلغان جۇئان گۇئايدونىڭ 15 يىلغىچە مەمۇرىي خىزمەت قىلىشى چەكلەندى. ھۆكۈمەت تەپنىش ئامۇرۇس دۆلەت تېلېۋىزىيەسىدە بايانات ئېلان قىلىپ، ھەرقانداق بىر دۆلەت ئورگىنىنىڭ قارار بەلگىلەنگەن ۋاقىت ئىچىدە گەرەجدان جۇئان گۇئايدوغا بىر ۋەزىپە بېرىشنى چەكلەش قارارى چىقىرىلدى، دېدى.